يا أهل الكتاب قد جاءكم رسولنا يبين لكم كثيرا مما كنتم تخفون من الكتاب ويعفو عن كثير. قد جاءكم من الله نور وكتاب مبين۔ او کتابیاں! بے شک اتکگ و سر بتگ پہ شما مئے نفر محمد کہ آ وش ڈنا کنت بازینے کہ شما چیر داتگاں چہ کتابا۔ و پہل کنت چہ بازینیا، بے شک کہ اتکگ شمئے گورا چہ اللہ ءِ نیمگا روشنائی و ڈنا کنوکیں کتابے۔ بزاں آیاں تورات و انجیل ءِ تہا ہرچی کہ تحریف و بدلی کتگ و چیر داتگ، محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ آیاں لہتے ڈنا کت، ہنچو کہ سزائے رجم ایں۔ بزاں سیر کتگیں جنین و مردین اگاں بدکاری بکننت، گڑا سنگریچ کنگ بباں کہ یہود و نصارایاں چیر دات و واجہ صلی اللہ علیہ وسلم ءَ ڈنا کت۔ تفسیر ابن کثیر۔ چہ اے آیت ءَ لہتے بدعتیاں ہمے دلیل زرتگ کہ چہ نور ءَ مراد محمد صلی اللہ علیہ وسلم ایں، پمشا زانگ بیت کہ آ بشرے نہ بلکہ نورے۔ بلے چہ اشی ءَ اے دلیل ءِ زیرگ رد ایں۔ لہتے سبب ءَ۔ اول و صحیح قول، راستیں گپ ہمش انت کہ چہ نورا ہوں قرآن مراد ایں، تفسیر ابن کثیر۔ ادا اے عطف تفسیری انت و واو مغایرت ءِ واسطہ ایں۔ و اشی دلیل دیمے آیت ایں کہ یہدی بہ اللہ۔ ادا بہ ءِ ہا ضمیر جو استیں واحد آرگ بتا۔ پمشا زانگ بیت کہ مراد قرآن ایں۔ اگاں چہ نورا مراد محمد صلی اللہ علیہ وسلم ببتیں، گڑا ضمیر تثنیہ بہما اتکگا۔ دومی سبب ہمش انت کہ قرآن کریم ءِ تہا صاف اتکا کہ قل انما انا بشر مثلکم، اے پیغمبر، بگوش کہ بے شک من شمئے پیمیں یک بشرے آں، بزاں انسانے آں۔ سورۃ الکہف ءِ 110می آیت ایں۔ اے پیمیں آیت قرآن پاک ءِ تہا باز ایں۔ حدیث ءِ تہا صاف اتکگ کہ جن چہ آسا جوڑ بتگاں و انسان چہ خاکا و ملائکت چہ نورا۔ صحیح مسلم ءِ حدیث ایں۔ اے حدیث صاف دلالت کنت کہ نوری مخلوق ایوکا ملائکت آں۔ انسانانی تہا نوری مخلوق ہچ نیست۔ و اشی ہر کس زانت کہ محمد صلی اللہ علیہ وسلم ملائکتے نہ ایں۔ سیمی چیز ہمش انت کہ اگاں بالفرض چہ نورا محمد صلی اللہ علیہ وسلم مراد زیرگ بہ بی، گڑا اشی معنی ہمے بی کہ نور پہ اعتبار بیان ایں، بزاں ہر کس کہ ای رندگیری ءَ بکاں، گڑا روشنائی ءِ تہا رو و چہ تہاریاں در کئے، نہ کہ پہ خلقت و پیدائش ءَ نورے۔ تفسیر مظہری۔ اے وڑا آیتانی تہا اختلاف ہوں جوڑ نہ بی۔ يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه ويهديهم إلى صراط مستقيم۔ کہ پہ آئیا اللہ کاریت و ہمئیا کہ آ اللہ ءِ رضایا بلوٹیت پہ سلامتی ءِ راہاں و در کنت آیاں چہ تہاریاں و بارت دیم پہ روشنائیا و بارت آیاں تچکیں راہ ءِ نیمگا۔ لقد كفر الذين قالوا إن الله هو المسيح ابن مريم قل فمن يملك من الله شيئا إن أراد أن يهلك المسيح ابن مريم، إن أراد أن يهلك المسيح ابن مريم وأمه ومن في الأرض جميعا ولله ملك السماوات والأرض وما بينهما يخلق ما يشاء والله على كل شيء قدير۔ بے شک کافر بتنت ہما کہ گوشتش کہ اللہ مسیح انت، مریم ءِ چک۔ بگوش گڑا کئی دست رسیت گوں اللہ ءَ چیزے؟ اگاں بلوٹیت کہ بکشیت مسیح ءَ و آئی ءِ مات ءَ و ہرچی کہ زمین ءِ تہا ہست درستاں، اللہ ءِ واسطہ انت بادشاہی آزمانانی و زمین ءِ و ہرچی کہ آیانی درمیان ءَ ہست۔ آ جوڑ کنت ہرچی کہ بلوٹی، اللہ ہر چیز ءِ سرا قدرت داروکیں۔ بزاں مسیح علیہ السلام اگاں پہ دل حقیقت ءَ اللہ ببتیں، گڑا آ وتی سرا آؤکیں مصیبتانی دیر کنگ ءِ سرا قادر بیت و آئی ءِ مات بیران نہ بیت۔ آئی ءَ وتی مات چہ مرگ ءَ رکینت نہ کو۔ ہمے پیم ءَ چہ قیامت ءَ پیسر اللہ عیسیٰ علیہ السلام ءِ جند ءَ ہم چہ دنیا ءَ چست کن۔